الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ انچو کہ ما شما ہر مسلمان اے چیزا زانیں کہ اللہ رب العالمین ءَ مارا شمارا عبادت ءِ واسطہ جوڑ کتا۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، وما خلقت الجن والانس الا ليعبدون، کہ من انسان و جن ہمے واسطہ پیدا کتگاں کہ آ منی بندگیا بکناں۔ یقیناً اللہ رب العالمین مئے عبادتانی محتاج نہ ایں۔ آہی مارا وس سرا یلہ ہم نہ داتا کہ ما ہرچی کنیں بکنیں۔ اللہ رب العالمین چہ مئے عبادتاں بے محتاج ایں، آئی ءَ ہچ شانی حاجت نے۔ اللہ بیان فرمائنی، ومن كفر فإن الله غني عن العالمين۔ ہر کسے کہ انکار بکن، گڑا بے شک کہ اللہ رب العالمین بے حاجت انت چہ پوریں جہان ءَ، یعنی خالق کائنات منی و تئی عبادتانی ہچ وڑا محتاج نہ ایں۔ حدیث قدسی تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، يا عبادي لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أفجر قلب رجل واحد منكم ما نقص ذلك من ملكي شيئا۔ کہ اے بندیاں، اگر شما درست ءِ درست یک میدانیا مچ بہ بئے، انسان و جن، چہ اولی انسان ءَ بگر تاں قیامت ءَ، چہ اولی جن ءَ بگر تاں قیامت ءَ، اگر شما درست ءِ درست منی نافرمانی ءَ بکنے، منی اللہ رب العالمین ءَ یک ذرہ یے برابر ءَ نقصے ہم نہ رسی۔ من عمل صالحا فلنفسه، ہر کسے کہ چونیں کارے کن، نیکی، آ کارا پر وتا کن۔ أيحسب الإنسان أن يترك سدى؟ آیا انسان ہمے گمان ءَ داری کہ آنچو یلہ دیگ بوتا کہ آیا ہچ وڑیں جست و پرسے نے؟ أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون؟ آیا شما ہمے گمان کنے کہ اللہ رب العالمین ءَ شمارا ہنچو جوڑ کتگ و یلہ داتا؟ شمارا اللہ رب العالمین ءِ نیمگا واپس بوگی نہ ایں؟ یقیناً اے وڑا نہ ایں۔ ہر انسان ءَ اللہ رب العالمین ءِ بارگاہ ءَ پیش بوگی ایں۔ مارا شمارا ہما ذات ءَ جوڑ کتا، یک روچے پدا مارا شمارا ہمائی نیمگ ءَ روگی ایں، مارا شمارا مئے و شمئے زندگی ءِ حساب و دادگی۔ يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه۔ اے انسان، تو کوشست کنگا ئے پہ وتی پروردگار ءِ کرا سر بوگ ءِ یک سرجمیں کوششے، تو آہی ءَ ملاقات کن ئے۔ تو یقیناً آہی مارا پہ عبادت ءِ واسطہ جوڑ کتا۔ آیا انسان وتی دل ءِ خواہش ءِ مطابق عبادت بکن؟ آیا ہرچی کہ منا دوست بی من چون عبادت بکناں، ہمے عبادت اللہ ءِ بارگاہ ءَ قبول ایں؟ ہر انسان ءِ دل چی لوٹی، آئی ءَ دوست بو، آئی دل ءَ شر بو، آ اللہ ءِ بندگی و عبادت ایں؟ نا، نا۔ بلکیں اللہ رب العالمین ءَ مئے و شمئے واسطہ یک نبی راہ داتا، مارا آئی دین ءِ سوج داتا۔ اور عبادت ءِ دو اہمیں شرطاں۔ اگر اے شرطانی تہا، اے دوئیں شرطانی تہا یک شرطے گون نہ بو، آ عبادت اللہ رب العالمین ءِ بارگاہ ءَ قابل قبول نہ ایں۔ اولی چیز اخلاص۔ مردم ہر کارے کن، آ کار تہنا اللہ رب العالمین ءِ رضامندیا بہ بی۔ دومی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طرز و طریقہ، راہ و رہبند سوجانی سرا بہ بی۔ اول چیز اخلاص ایں۔ اخلاص ہمے چیز ایں کہ مردم یک کارے کن، آ کارا صرف اللہ ءِ رضا ءِ خاطرا کن، دنیائی منصب ءِ واسطہ نہ کن، دنیا ءِ تعریف واسطہ نہ کن، مردمانی پیشدارگ واسطہ نہ کن، بلکیں آ کارا ہمے واسطہ کن کہ منی مرتبہ منی خالق کائنات ءِ کرا بلند بہ بی۔ دنیا ءِ ہچ وڑیں آئی ءَ واجہی، مال و دولت، منصب، سیاست وغیرہ آئی ءَ ہچ چیز ءِ ضرورت نہ ایں۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين۔ و حکم دیگ نہ بوتنت بید ہمیشی کہ ایوکا اللہ ءِ بندگیا بکناں اور اللہ ءِ رضا ءِ واسطہ۔ انچو کہ اللہ بیان فرمائنی، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا۔ ہر کسے کہ اللہ رب العالمین ءِ ملاقات ءَ لوٹی قیامت ءَ، گڑا آ نیک و صالح عمل بکن۔ آئی ءَ دنیا ءِ ہچ وڑیں مقصدے مہ بی، وتی دل ءَ چہ ریا ءَ پیش دارگ ءَ پاک بکن۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، من كان يريد الحياة الدنيا وزينتها نوف إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون۔ نو ہر کس، ہر آ مردم کہ دنیا ءِ زینت و ڈولداری و پیش دارگ ءِ واسطہ عمل کن، منی رب العالمین آہی اے مزہ ہمدا دنیا ءِ تہا پورا پورا دیاں، آئی تہا ہچ وڑیں کمی نہ کناں۔ أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار۔ بلے اشاں کہ دنیا ءِ واسطہ کار کناں، آخرت ءِ واسطہ نہ کناں، اللہ ءِ رضا واسطہ نہ کناں، اشانی جاگہ جہنم ءِ آسیں۔ وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون۔ و برباد بوتنت ہرچی کہ آیاں اے دنیا ءِ تہا کتگ، بیکار انت آہانی کتگ عمل۔ اللہ رب العالمین بیان فرمائنی، قل هذه سبيلي أدعو إلى الله۔ بگوش اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے منی راہیں تچکیں کہ من اللہ ءِ نیمگا دعوت دیاں۔ علماء گوشاں، على بصيرة، گوں علم ءَ، گوں اخلاص ءَ، آئی ءَ دنیا ءِ شرف و منصب ءِ غرض نہ بی، دنیا ءِ واجہی ءِ پیش دارگ واسطہ نہ کن کہ مردم منی تعریف ءَ بکناں۔ علماء گوشن، کجام وقتا مردم زان کہ منی عبادت صرف اللہ رب العالمین ءِ واسطہ ایں یا پہ پیش دارگ واسطہ ایں؟ علماء گوشن، اگاں یک عملے ترا ہچ مردم گندگا نی، تو ایوک و تنہا آ عملا ہنچو کنے کہ تو اے مردمانی دیما کنے، گڑا بزاں تو شی اللہ ءِ واسطہ کنگا ئے۔ اگاں یک عملے تو ایوک بے، تو آئی توکا کوتاہی و کمی کنے اور مردمانی دیما دراجی کنے، مردمانی پیش دارگ واسطہ شتری کنے، گڑا بزاں تئی عمل اللہ ءِ واسطہ نہ ایں، اے توبہ نعوذ باللہ شرکی پہ مردمانی پیش دارگ واسطہ ایں۔ اے اولی شرط کہ اخلاص، ہر کارے کہ مردم کن، آئی اللہ ءِ رضا واسطہ بکن۔ دومی، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند ءِ مطابق بی۔ دومی شرط ہمشیں، اول اخلاص ءِ گوما آ عمل بو، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبندانی سرا بو، نو آ عمل اللہ ءِ بارگاہ قبول ایں۔ اگاں یکے یک کارے بکن، آ شریں کارے بہ بی سر ظاہرا، بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند سوج آ وڑا نہ ایں کہ آئی کنگا ایں، آ عمل اللہ ءِ بارگاہ قبول نہ ایں۔ بلے آ مردم اے عمل ءِ تہا وتی دل تہا خشوع گندی، عاجزی گندی، بلے اے عمل ءَ کن مردم گریوگا لگی، آئی ہرس رچگا لگاں پہ ہمے عبادت واسطہ، بلے آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نہ کتا، آ عمل قبول نہ ایں اللہ ءِ بارگاہ ءَ۔ مردمے مچارے کہ اگاں یکے تو گشے اے عمل جائز نہ ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ءَ نہ ایں، گوشی تو نہ گندئے ہرس رچگایاں، گریوگائیں وتی عبادت تہا، عاجزی گوں مئے کنگائیں۔ یقیناً شیطان ہم کہ مردم ءَ گریوگ پرمائنی، شیطان ہم مردم ءَ عاجز کنگ پرمائنی، تاکہ آئی ءَ گمراہ بکن وتی نیمگ ءَ با۔ مردم عاجزی ءَ مچاری، گریوگ ءَ مچاری کہ یکے چونیں کارے کنگائیں، آئی دل ءِ تہا وشی و خوشی کہ گوں عبادت ءَ، بلکن بچاری کہ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند ہمشیں یا نہ۔ بازیں مردمے شپ و روچ عمل کناں، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رہبندا نہ، عمل تباہ و برباداں۔ اللہ بیان فرمائنی، وجوہ یومئذ خاشعہ، لہتے دیم آ روچا رزوا بنت، عاملۃ ناصبہ، محنت کنوک و دم برتگیں بنت، تصلی نارا حامیہ، مان رچنت گرمیں آس ءِ تہا۔ عبادت اش ہم کتا، آس ءِ تہا رواں۔ پرچا؟ پرچا کہ آہانی عبادت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبندا نہ بوتا۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ ہر کسے کہ یک ہنچیں کارے بکن کہ آ کارے راہ و رہبند منی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نہ، آ عمل اللہ ءِ بارگاہ ءَ قابل قبول نہ ایں۔ چدا چہ ہمے معلوم بی ہر آ عملے کہ آ کار اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نہ کتا، اللہ ءَ مارا اے حکم نہ داتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند نہ ایں، ما چہ وتا ہچ وڑیں کارے کت نہ کنیں اور آہیا عبادت بگشیں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہر خطبہ ءِ تہا اے الفاظ گوشتگاں، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ ہر نوکیں چیز، ہر خرابی، ہما کہ تو اے دین ءِ تہا جوڑ بکنے، نوکیں چیز آ بدعتے، اور ہر بدعت گمراہی، اور ہر گمراہی مردم ءَ جہنم ءِ آس ءِ نیمگا با۔ اگاں تو یک مردمے دی عبادت آئیں، عاجزی ءِ گوما تو آئی ءَ جست بکن کہ اے کارا کہ تو کنگا ایشی دلیل، اگاں آئی ترا دلیل دا چہ قرآن ءَ و حدیث ءَ، گڑا بزاں آ عبادت ہستیں اور صحیح ایں۔ بلے اگاں ہر کس ءَ تو جست کو کہ تو اے کارا کنگا ایشی دلیل، آئی کرا دلیل نہ بو، دلیل نہ دا، گڑا بزاں آ عبادت نہ ایں، اللہ ءِ بارگاہ ءَ قابل قبول نہ ایں۔ عبادت ءِ واسطہ ضروری ایں تو ہر عبادتے کنے تئی کرا دلیل بہ بی، ثبوت بہ بی کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کتا یا اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کتا۔ عمرو بن ابی سلمہ المہدانی گوشیت کہ ما یک روچے فجر ءِ نماز ءَ عراق ءَ کوفہ ءَ غالباً عبداللہ بن مسعود ءِ انتظار کو، آ نماز ءِ واسطہ درآیگا یا فجر ءِ نماز ءِ۔ ما اے دروازگ دپا انتظار کو تاکہ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ درات۔ فرمائنتے ما لہتے مردم دیتا مسیتا کہ آ نشتگاں، حلقہ اش بنائینتا گول گولا، 100 رندا سبحان اللہ گوشاں، 100 رندا الحمدللہ، 100 رندا اللہ اکبر۔ آہانی تہا یکے پاد کے سنگے یا نائی گڈگ ہنچینے گوں گوشی 100 رندا سبحان اللہ بگوشے، آ گوشنت۔ پدا 100 رندا الحمدللہ، 100 رندا اللہ اکبر۔ گڑا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرمائنت، آیا تو نہ گوشتاں کہ وتی گناہانا حساب بکنے اور شمئے نیکی ذرہ برابرا نہ بڑاں؟ فرمائنتے، من ہچ نہ گوشتاں، من تئی انتظارا بوتگاں تاکہ تو بیائے۔ گڑا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ وقت ات، گوشتی، فعدوا سیئاتکم فانا ضامن الا یضیع من حسناتکم شیء۔ گوشتی، وتی گناہانا صاف بکنے، اے چیزے من شمارا ضمانتا دیاں کہ شمئے نیکی بڑگا نہ آں۔ آ چے کنگا اتاں؟ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر۔ اے شریں ذکراں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ بہتریں ذکر شتریں چار کلمہ آں۔ چیاں؟ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ اے ہمے کارا کنگا اتاں، بلے آ اجتماعی صورا نشتگ اتاں، ہورا کنگا اتنت۔ تو عبداللہ بن مسعود رضی اللہ عنہ گو کہ اے بزاں راہ و رہبند پیغمبر نہ بوتا کہ شما کتا۔ آیا چون بو شمارا کہ شما تباہی نیمگا شتے چو جلدی؟ انگت ہما ہیران سلامتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہان تا نان وارتا۔ انگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما پوشاک ہستاں۔ چون شما چو جلدی تباہی و بربادی نیمگا روگائے؟ فرمائنتے، ما اردنا الا الخیر۔ ما بغیر خیرا دگہ ہچ نہ لوٹتا۔ فرمائنتے، کم من مرید للخیر لن یصیبہ۔ چنچو خیر ءِ تمنا کنوکاں، بلے آ خیرا سر نہ باں، پرچا کہ آنی راہ و رہبند صحیح نہ ایں۔ یعنی ہر عمل ءِ واسطہ دو چیز ضروری ایں، یکے اخلاص، دومی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طرز و طریقہ، انچو کہ اللہ بیان فرمائنی، لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر۔ یقیناً شمئے واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی یک بہتریں زندگی اللہ رب العالمین ءَ جوڑ کتا۔ ہر کہ کہ قیامت ءِ روچ سرا ایمان کاریت، اللہ ءِ سرا ایمان کاری۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ بیان فرمائنی، كل عبادة لم يتعبدها أصحاب النبي صلى الله عليه وسلم فلا تعبدوها۔ ہر آ کارے، ہر آ عبادتے کہ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ کتا، آہیا مکنے۔ اللہ رب العالمین چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا ہر کارے کہ کنیں گوں اخلاص ءِ گوما آئی کنگ ءِ توفیق ءَ بداں، اور ہر کارا ہما وڑ کنگ ءِ توفیق ءَ بداں کہ آہی سوج مارا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ داتا۔ والحمد للہ رب العالمین۔